السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مروچی 8 اپریل 2023 ایں۔ مئے یک دوستے بار بار منی گوما رابطہ کنگا ایں بجلی متعلقہ کہ بلیدہ بجلی ءَ سک پریشان کتا، آنا سکانی سک بیواراں، بیچارہ جنین آدم رواں آپ پر کناں، پہ سر و بڈ آپ ءَ مطلب اشیں کہ برن لوگا وتی سر کناں۔ اے بلاہیں تکلیفے، یکے مردم روچگیں، دومی برو آپ پر بکن۔ اور بجلی کہ نبی، ظاہر ہے کہ انسان کجام چیز بی، مرچی بغیر بجلی تئی موبائل چارج نبی۔ موبائل انسان زندگی ضرورت ایں۔ یک زمانے نیٹ ءِ مسئلہ، نوں بجلی ءِ مسئلہ۔ اے دور ءَ سن 2023 ءَ بایدیں کہ ہما مردمانی کہ دست رسی ءَ ایشی توکا بے انتہا بایدیں وتی کوشش ءَ بکننت۔ اور خاص کر واپڈا کیسکو بایدیں کہ ایشی بارہا مکمل فکرمند بہ بیت۔ اے عوام ءِ بنیادی حق ایں، صاف ظاہر ایں۔ اے دورا پدا ماہ رمضان، ماہ رمضان ہما ماہ کہ ایشی توکا بایدیں کہ مردمان ہمینچو سہولت دات کنے بدیت۔ تو بہرحال پوری قوما چہ دعائے درخواست ایں، دعا بھی مزن مزن مسئلہ حل کا، لیکن صرف دعا کافی نہ ایں، دوا بھی لوٹی گو۔ انشاءاللہ اگر کوشش کنگ بہ بی، درو بہ یک آواز بہ با، تو انشاءاللہ کہ مسئلہ حل بی۔ بہرحال کہ مخلوق سک پریشان ایں۔ یک بلائیں ٹرانسے آرگ بوتا، عوام چچو گل بوتا، پدا اشی آ بھی مطلب اشیں کہ ستکگ و آ بھی ناکارہ بوتا، یا خوشی ءِ توکا پورا، یعنی کہ پدا مردم غم بھی صاف ظاہر ایں۔ انو تو صحیح بے بلائیں ٹرانسے پیداک ایں، پدا لگے تو پدا دمانا ستک۔ تو مطلب اشیں کہ ایشی ءَ چہ ہما خوشی ءِ جند و گار بیت رو۔ تو انشاءاللہ کوشش کنگ بہ بی، دوبارہ محنت کنگ بہ بی اور اے بجلی بحال کنگ بہ بنت۔ چیا کہ سرکار صاف ظاہر عوام ءِ ٹیکس ءَ چہ مطلب اشیں کہ چلگا ایں تو بایدیں عوام ءَ چہ ٹیکس گرے، عوام ءَ را کم از کم دگہ اگر مطلب اشیں کہ مرگ پلائی نہ دیے، دگہ اگر مطلب اشیں کہ آئی ءَ را دگہ سہولتی اگر نہ دیے، کم از کم بجلی ءِ سہولت تو دیگ بہ بی۔ اے بنیادی سہولتے۔ سمجھتے نا؟ تو ڈنی ملکاں برو، یک گسے بہ بی، یک لوگے ہما کوہانی شما ہمودا بجلی ءَ با، 24 گھنٹہ بجلی۔ سمجھتے نا؟ چچو وتی عوام ءِ فکر ءَ کننت۔ ادا ہزاروں مردم بے بجلی ءَ چہ پریشان۔ اے سور و دبوجاں پریشان، سجہیں روچا پریشان۔ سمجھتے نا؟ اور بجلی نہ بوگ یقین بکا مردماں را دماغی نفسیاتی ٹینشن دا۔ تو خدا را ایشی توکا بایدیں کہ پوری قوم دعا و دوا ءِ گوما ایشان ساتھ بدیاں، اے بجلی مسئلہ حل بکننت۔ اور یقیناً کہ آ وت بھی فکرمند ایں، نہ نیام، بلے پدا بھی مزید یعنی قوم ءِ واسطہ مردم بایدیں رہشونی بکن، رہنمائی بکن، آنی واسطہ محنت بکن، جہد بکن، بہرحال ہر کسی دست ہمینچکا رسی۔ سمجھتے نا؟ آ وتی کوشش بکن۔ انچیں مردمے یک فونے چہ کار شر بن۔ انچیں مردمے صرف یک پیغامے چہ کار شر بن۔ باید آ وتی کسی دست رسی یک چیزے توکا اودا بالکل بکنتا۔ اے درو اجر بن پدا اللہ کرا ایر بن۔ چیا کہ اللہ رسول فرمائے تو یک مردمے دنیا توکا مشکل حل کو، اللہ قیامت تئی مشکل حل کن۔ اے چچو مردمانی مشکل انت۔ تو اللہ شمارا سلامت کنات، انشاءاللہ۔ ہر کسی کہ دست رسی شی توکا، آ ضرور شی توکا کوشش بکن اور اے بجلیانی واسطہ یعنی یک شریں کارے بکنت کہ رمضان ماہ پدا نوں عید پیداک انت۔ اے ظاہر ہے کہ مخلوقاتاں سک ضرورت ایں بجلی۔ اللہ شمارا سلامت کنات، مئے دعا ایں کہ اللہ پاک بلیدہ عوام ءِ غم ءَ دور بکنات، ما آنی غم ءِ توکا آنی گوما شریک ایں۔ و اللہ دعا گوئیں آنی واسطہ، اللہ پاک آنی مصیبت ءُ پریشانی حل بکنت۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔